بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا ويوئرس جي اسان اڳ ۾ زبر جي باري ۾ پڙهي آيا هئاسي زير جي باري ۾ پڙهي آيا هئاسي اڄ اسين جيڪو آهي ته پيش جي باري ۾ پڙهنداسين پيش جنهن جي نشاني آهي هي وي واڍو. هاڻي اهو جيڪو پيش آ اسان ڪنهن به اکر جي مٿان ڏينداسين ته اهو واواڍو پيش جي صورت ۾ اچي ويندو. مثال جي طور تي ڏسو هي الف اک آ. هاڻي الف اک جيڪو آهي ته اهو اکر آ ۽ جيڪو الف اک ۽ واواڍو جيڪو مٿان ان جي پيش جي صورت ۾ آهي ان کي اسان ٻنهي کي لاڳاپو ڏينداسين ته اهو اچار ٿيندو ۽ ان کان پوء ان جو آواز نڪرندو. اچو ته ان کي به دهرايون. هاڻي ڏسو الف اک ال پيشو ا، بي بدڪ بي پيشو ب، ٻي ٻڪ ٻي پيشو ٻ، ڀي ڀت ڀي پيشو ڀ، تي تارو تي پيشو ت، ٿي ٿيلهو ٿي پيشو ٿ، ٽي ٽوپي ٽي پيشو ٽ، ٺي ٺوٺ ٺي پيشو ٺ، سي ثواب سي پيشو س، پ پڳ پي پيشو پ، جيم جتي جيم پيشو ج، ڄ ڄڀ ڄي پيشو ڄ، جھ جھرڪي جھي پيشو جھ، ڃ مڃ ڃي پيشو ڃ، چ چنڊ چي پيشو چ، ڇ ڇٽي ڇي پيشو ڇ، ه حجم هي پيشو ه، خ خچر خي پيشو خ، دال دهل دال پيشو د. ڌال ڌوٻي ڌال پيشو ڌ، ڏال ڏيلو ڏال پيشو ڏ، ڊال ڊل ڊال پيشو ڊ، ڍال ڍڳو ڍال پيشو ڍ، زال ذرو زال پيشو ز، ري ريل ري پيشو ر، ڙي ماڙي ڙي پيشو ڙ، زي زنجير زي پيشو ز، سين سيٽي سين پيشو س، شين شي شين پيشو ش، صاد صوف صاد پيشو س، ضاد ضعيف ضاد پيشو ز، طوء طوطو طوء پيشو ت، ظوء ظالم ظوء پيشو ظ، عين عينڪ عين پيشو ا، غين غاليچو غين پيشو گ، ف فانوسو ف پيشو ف، ف فيتو ف پيشو ف، قاف قلم قاف پيشو ق، قاف ڪتو قاف پيشو ق، خ کٽ خ پيشو خ، گاف گڏو گا پيشو گ، ڳ ڳئون ڳي پيشو ڳ، گھ گهوڙو گهي پيشو گھ، ڱ سڱ ڱي پيشو ڱ، لام لڪڙ لام پيشو ل، ميم مس ميم پيشو م، نون نٿ نون پيشو ن، ڻ وڻو ڻ پيشو ڻ، وا واڍو وا پيشو و، ه هاٿي هي پيشو ه، الف ننڍڙو ال پيشو ا، ي يڪو ي پيشو يو ي. هاڻي هي جيڪو آهي ته اسين آواز ڪڍوسي پيش جو صحيح آهي. هاڻي اکر جي مٿان جڏهن هڪڙو ننڍڙو ليڪ ٽڪرو اچي پيو ته ان کي اسان زبر پڙهي سي، جڏهن ليڪ جي هيٺان ليڪ ٽڪرو اچي پيو زير پڙهي سي. هاڻي اکر الف آ، الف جي مٿان جيڪو اهو مٿان ننڍڙو واء واڍو ڏيون ٿا، بيسيڪلي هي هتي واء واڍو نه ٿيندو. جڏهن اهو ئي اسان پيش کي اکر جي اڳيان ڏينداسي ته پوء هن اکر کي اسان الڳ طريقي سان اچارينداسي ۽ آواز ڪڍنداسي اهو انشاء الله تعالي اسان اڳيون ويڊيوز جيڪي ٺاهينداسي ان ۾ پڙهنداسي باقي هي جيڪو اکر آهي ان جي مٿان جيڪو ننڍو وا واڍو آهي ان ننڍي وا واڍي کي چئبو آهي پيش صحيح هاڻي ان جا اچو ته ڪجهه اسين مثال پڙهون ٿا هاڻي ڏسو هي آ هتي اکر اسان ڏنو آ ڏسو الف کا ۽ ٺي ٺوٺ آ الف کا ۽ ٺي ٺوٺ آ ۽ ٻي ٻڪ آ ڪاف ڪتو آ بي بدڪ آ ۽ ڪاف ڪتاب آ صحيح آ هاڻي ان جو اسين مثال هڪڙو ٺاهيون ٿا مثال ڳالهه اکا ٺي ٺوٺ آ بي ٻڪ آ ڪاف ڪتو آ بي بدڪ آ ڪاف ڪتو آ صحيح آ هاڻي انهن کي اسين جيڪڏهن اسين پيش ڏيون ٿا ٿيندو ا ٺ ٻ ڪ ب ڪ. هاڻي هي جيڪو آهي ته اسين پيش جي باري ۾ پڙهيوسي، اسان ڏسو زبر جي باري ۾ به پڙهي آيا آهيون، زير جي باري ۾ به پڙهي آيا آهيون، هاڻي اڄ اسين جيڪو آهي پيش جي باري ۾ پڙهيوسي. هاڻي انشاء الله تعالٰي اسان جيڪي اڳلي ويڊيو ٺاهينداسي ان ۾ اسين آواز ڏينداسي زبر جا به، زير جا به ۽ پيش جا به. Thank you. Hello.